هنرمایه آفرینندگی برد راه بر سوی پایندگی. درود و پیام های فراوان بینندگان ارجمند تلویزیونی سینما. نشر نوبتی برنامه آفرینندگی است منظور شما. در این برنامه با حضور روزنامه‌نگار، دانشمند، فرهنگشناس و کینوشناسی مطرح ملی استاد تیلوی نیکقدم اطراف یکی از مسائل مهمی که آن را به عنوان مسئله کلیدی در روند فرهنگی کنانی و فرهنگی آفرین جامعه می‌نامند در مورد سینما صحبت می‌کنیم و با مشورت و مصلحت با ایشان نام برنامه را تخمین همینطور ماندیم که سینمای جهانی همچون ماشین ترغیباتی. در اطراف همین موضوع صحبت میکنیم. اولتر از همه خوش آمدید استاد که به برنامه تشریف آوردید و در این برنامه، در نشر این برنامه عموما درباره سینما و تاثیر آن و روح جامعه صحبت میکنیم. تاریخ کینوی جهانی مراجعه میکنیم. احیای کینوی جهانی با کینوی توجیک بسیار مانند است. اولین نوار در کینوی جهانی آمدنی اولین پویست با بولوار کاپوچینو و از تاجیکستان هم خیلی است. آمدنی اولین پویست با دوشنبه سال 29 سال 29 کینوی جهانی انا برادران لویی و آگوست لومرها هم خیلی دستگاه اختراع میکنند. دستگاه کینا نمایشدهی با نوار میگیرن. آمدنی اولین پویست رو با ستانسیا اینا با نوار میگیرن و بعد زاود داشتن. برآمدن کارگران از زاود اینا ثبت میکنن. یک چند دقیقه کوتاه که همینا تیار میکنن برای سیانس نشان دادن. تاکو جای در کار است. هیچ کس جای نمیتیاد. با کینوی که سال شناس نبود نمیدونه که چی است. یک جا در بولوار کاپوچینو میگوین، گلگشت کاپوچینو در فرانسه، در پاریس یک تاخانه بود. اونجا سقابازی میکردن، بیلیارد. از بس که همون مفلس شدن خالی مونده بود. بعد همون صاحب همون تاخانه میگه که مرحمت همین استفاده برید. نامش ایندیسکی سلام نوشتگی بالایش بود. بعد اینا میبینن اونجا سیانس اولین نشون میدن. همین آمدن اولین پویست و برآمدن کارگران از زاود. این با چیزهای 28 دکامبر سال 1895 راست آمد که بعدها اینا اگرچه در اینجا بحث‌های زیاد هم شد. مثلا کینوسازان گرمانیا راضی نبودن، انگلیس راضی نبودن و از اون خودش پیشنهاد کردن که نه ما این دستگاه پیشتر اختراع کردیم، ما صورت به حرکت در آوردیم، ما دیگر. لیکن اهل فرهنگ جهانی یعنی برادران لومرها قبول کرد همچون اساسگذاران کینوی جهانی و همین تاریخ 25 دکامبر سال 1895 یعنی که همینا من بعد تأسیس کینوی جهانی گفته قید کردند. و موافقت بین قطعی کینوی توجیک در چیست؟ از اون آمدن اولین پویست با دوشنبه 11 سپتامبر بعد در بعضی صحبت‌ها میگفتن که همین سه نفران واسیلی کوزین، آنتون شویچ و نیکولای گیزولین گویا که تصادف همینا به نوار گرفته باشن، لیکن تصادف نبود. این با سفارش سویت کمیسران خلقی تاجیکستان همون شب روز ساختمان روی آهن از ترمز با دوشنبه نزدیک می اومد. با این سه نفر سفارش میگیرن که شما باید همین ساختمان رو انعکاس کنید. لیکن در خاطرشان نبود که همین با کینوی تاجیک اساس میگذارد. و همین طور وقتی که راهسازان راه رو به آخر رساندن 11 سپتامبر سال 1929 سردار همین ساختمان وگرشک جوادویچ کراموف پویست رو همراهی میکند و همین پویست 11 با دوشنبه میرسد. من همین صحنه رو یک روز پیش همین سه نفر پیش آهنگای کینو که از من نمبر کردم پیشکی جوی معین میکنن که از کجا باید کدام لحظه به نوار گیرن، چقدر پویست میبیاد. خلاص همش تیار کردن. بعد واسیلی کوزین در خاطرش میگه که وقتی که ما میگه سحر اومدیم نمیدونیم که در کجا دستگاه منامونیم. آدم مقدار بسیار اومده است که از قراتگین و از کلوب و از ایسار و از همه جا اومدگی که با دوشنبه اولین اسب آهنی میبیاد. عجایب است برای مردم. خلاص همین به نوار میگیرن و همون شب روز در دوشنبه در خانه دهقان که بعدا تئاتر مایاکوفسکی شد، این اولین بینای بخوری که زمانوی در تاجیکستان بود که سال حکومت اولی در اونجا میشه. سال 27 ساختگی انا اونجا انجمن سیومی فوق‌العاده عمومی تاجیکی دور میگردد که بعد در همین انجمن دکلراسیون قبول میکنن تاجیکستان
اول همچون جمهوری автономی بود در هیئت ازبکستان، همچون جمهوری مستقل در هیئت SSR تشکیل می شود و در همون روز این 16 اکتبر بود. در همون روز واسیلی کوزین، آنتون شیویچ و نیکولای گزولین اولین سیانس خود را نشان میدن که با نام آمدن اولین پویزد مشهور بود. اگرچه در ترکیب این سلوت نورسان و بچگان در دوشنبه هم بود و روز 1 آگوست روز میلیتاریستان جهان در حیاتش بود، لیکن من بعد همین نوارها همچون آمدن اولین پویزد با دوشنبه مشهور شد و همین لنت را 16 اکتبر وقتی که دکلراسیا قبول کردن وکیلان انجمن، در این انجمن 386 وکیل بود و 100 تا مهمان از مسکو و از دیگر جمهوری‌ها. آنها جمعی سیانس نشان می‌دهند برای گشته و برگشتن. اولین بار گشته و برگشتن همین یک چند بار تکرار کردن، با موافق خودش طلب مردم تکرار کردن و من بعد در تاجیکستان ما همچون روز کینوی تاجیک قبول کردیم. من هر سال 16 اکتبر روز کینوی تاجیک تا با این موضوع استاد برمیگردیم به موضوع خودمان در برنامه‌های بعدی، نشرهای بعدی که هم صحبت میکنیم اونجا برمیگردیم. حاضر که درباره سینمای جهانی و تاثیر اون همچون ماشین ترغیباتی و روح و روان انسان صحبت میکنیم. از سال 1895 شروع کردیم، از اولین پکاس به اصطلاح نمایشی که نامبر کرده در پاریژ در اون پاویلیون نمایش داده شد سال 28 دکبر سال 1895. از اونجا که شروع شد، بعد چه خیلی قبول شد از جانب مثلا جامعه و چه خیلی شکل گرفت این روح و روان انسان و مطابق شد، به اصطلاح ادپتاسیا شد با همین کینو و کینو پرکات و به اصطلاح کینو اندوستریا. در این مورد صحبت خیلی معلوم است که آغاز کار چه خیلی است. آغاز کار ما چه خیلی که ما گفتیم که و یا نگفتن جوکی همون سیانس نشان دادن، برای که هیچ کس باوری نداشت که این کینو چی است و چی صنعت است. تصادفاً هم تاخونه رو دادن، نشان دادن. همون صاحب هم تاخونه در یک روز 30 فرانک فایده کرد. بلیت 1 فرانک بود و 30 فرانک فایده کرد و می باید اجازت داد و مردم الکی شنیدن که این کینو چی هست، چی صنعت است، عجایبی میکرد. می اومدن تماشا میکردن. بعضی هم کارگرا خودشون اونجا میدیدن که زنده رفته ایستادن. بعد آهسته آهسته همین برادران لومرها یک شرکت کلان تشکیل کردن، شرکت فیلم آفری، تلویزیون سینما هم چند بار نشان داد شرکتشون. خیلی آهسته آهسته و یا دستگاه اختراع میکنن، پلانک اختراع میکنن، رژیسورها دعوت میکنن، آهسته آهسته سوژه فیلم های مثلا اگر پیش 1 دقیقه بود 2 دقیقه بود تا 5 دقیقه تا 10 دقیقه میرسونن و اپراتورها گرفتن، رژیسورها گرفتن. آهسته آهسته یک شرکت کلان شد. یک شرکت کلان شد که در تمام جهان الکی دستگیری یافت و نماینده هایش در تمام دولت های اروپا بودند. به اتفاق سوویتی بدترک اومدن و در اروپا الکی در همه دولت ها فرانسه، گرمانیا، انگلیا شرکت یعنی برادران لومبرها بسیار فعال بود و عاقبت کینو به یک دستگاه پرقوت تبدیل یافت. من بعد در همین دولت های فرانسه و انگلیا و امریکا کینو رو همچون دستگاه ایدئولوژی استفاده می‌بردن، یعنی که با واسطه کینو بسیار اندیشه و فکرهای خودشون ترغیب میکردن و برتری کینو باز در آن بود که تصور کنید که شما اگر یک کتاب در یک ماه خوانید، در 2 هفته خوانید، شما در 1 ساعت هم کتاب توسط کینو تماشا میکنید و تاثیر کینو نسبت کتاب دوچند است و همین خیلی کینو به یک صنعت تبدیل یافت که از تصور کنید که فرانسه از جهت کینو پیشرفته، امریکا پیشرفته، گالیوود اگر گیریم گالیوود ببینید چقدر یک شرکت پرقوت که در برابر استحصال فیلم ها چون گیریم بسیاری گمان میکنیم ترغیبگری صنعت است، لیکن در گالیوود رو همچون امریکا همچون یروق پرقوت ایدئولوژی استفاده میبرند و تاثیرش به حد زیاد است. من اروپا با مونده این طرف گذاریم فیلم های ترکی ببینید در تاجیکستان چقدر معمول مشهور شدن. تماشابینای ما تماشاچی تاجیک ما فیلم های دیگر مونده فقط فیلم های ترکی تماشا میکنن و پیروی میکنن با هم قهرمانای فیلم ها. ببینید تاثیر کینو در چی است و ما خودمون مثلا در همون دوره نورسی و جوانی فیلم های هندی تماشا میکردیم. اگر دقت داده باشید دخترها میل میکردن با پوشیدن لباس ها مثل هم قهرمان ها، اکتریسه ها یا پریچوسکشان دیگر میکردن. مردها با قهرمان ها تقلید میکردن، چه لباس میپوشن، چه گپ میزنن. مدنیت بلندی گپ زنی اکثر ما مثلا از همون فیلم های
тоҷикӣ ва ҳиндиву хориҷӣ мо қабул кардем. барои ҳамин таъсири кино беҳад зиёд аст. агар ба хотиратон бошад, дар тамоми гӯшаву канори тоҷикистони мо дурдасттарин ҷо мисол Мурғоб гирем, ё Ховалин гирем, ё Ҳисор, ё Ғарм, ҳамаш нуқтаҳои кинонамоиш доштанд. агар набошад дар клубҳо нишон медоданд ва агар дар ҳамун ҷое ки мисол гирем Мурғоб набуд ҷои нишон додан, мошинои махсуси кинонамоишӣ, кинопредвижка мегуфтанд, мошинои сайёр, онҳо рафта ҳамонҷо нишон медоданд ба мардум ва пеш аз оне ки филма нишон диҳанд, анами журнале ки мо ҳозир гуфтем ку манами Кузинино банор гуфтанд, ин мин баъд ҳамчун журнали Тоҷикистони Советӣ аз соли 1930 ҳар моҳ бо забонҳои тоҷикӣ, русӣ банавр гирифта мешуд, тайёр мешуд ва вақте ки мисол дар деҳот филмҳои бадия намоиш медоданд, бигзор филми хориҷӣ бошад, бигзор филми советӣ бошад, бигзор филми тоҷикӣ, аввалан ҳамин киножурнали Тоҷикистони Советӣ нишон медоданд дастовардҳои давлати советӣ, яъне ки дастовардҳои мо сол то сол то куҷо меравад. дар Тоҷикфилм якта филм банавр гирифтагиянд, кино, номаш филми ҳуҷҷатии кино дар бораи Бойназар Тирандозов, ки шофери мошини кинои сайёр буд ва чӣ хел ба дурдасттарин деҳот рафта филм намоиш медод ва худаш бо мегӯяд ки ман худам бо шарҳ медодам маънои филмҳоя. Вале қудрати кино аст, қудрати кино дар ҳамин аст. як нуктаи хуб гуфтед устод, чун акун барнома телевизион синамо ҳаст, дар инҷа таваққуф кунем ки синамо ёки кинопрокат мегӯем ёки киноиндустрия мегӯем дар ғарб чӣ корҳоеро анҷом дода, дар шӯравии собиқ чӣ корҳо, яъне як нав бархурди мафкураҳо тавассути филмҳо, филмофаринӣ буд. тавассути анамин таъсирҳошун, яъне ҷангҳои мафкуравӣ ёки идеологӣ дар қолиби филмҳое ки унҷа истеҳсол мешуданд дар Голливуд ва филмҳое ки дар Ленфилми мо дар Мосфилми шӯравӣ истеҳсол мешуданд. Ин саволи ман ин аст устод, ки анамон як нав филтрҳое ки мешуд, поксозиҳову шаффофсозиҳое ки мешуд дар замони шӯравӣ ва фикр мекунам дар унҷа ҳам то чӣ андоза ино метонистанд ки ҳамин раванди таъсирнокии филмҳоро баранд, аз байн баранд ёки зиёдтар кунанд ёки афзоиш диҳанд инҳо. манзурам кинопрокати ғарбӣ ва шӯравӣ аст. беҳтарин филмҳои мо мисол хориҷа қабул намекард. ман дар мисоли чинам гуфта метавонам, киноакадемияи амрико ҳар сол ҷоизаи машҳури худаш Оскарро тақдим мекард ба филмҳои ҷаҳонӣ дар мавзӯи гуногун. Советӣ дар ин байн ягона давлате аст ки аз ҳама кам Оскар гирифтагӣ. барое ки ман чӣ хеле ки шумо гуфтед ку муборизаҳо сар шуд, бархурдҳои сар шуд ва ё тан намедоданд филмҳои мо ба филмҳои советӣ ба ҳоло ки филмҳои бақувваттарин доштем давлати советӣ. Тасаввур кунед ки ҳар як республикаи бародарӣ 15 республикаи бародарӣ доштем, ино филмҳои алоҳида доштанд ба ғайри оне ки Мосфилму мисол гирем Ленфилму дигарон, лекин ҳеҷ вақт раҳ намедоданд. ҳамчун машинаи тарғиботӣ ва мафкурасозӣ. акнун ина бинем ки масалан солҳои 50 ки телевизион ки нашр шуда пахш шуд, дар унҷа ин филмҳоро ба телевизион бароварданд. солҳои 80 видео як нави дигари намоишӣ визуалӣ пайдо шуд, уҷа оварданд ва аз соли 90 ба ин тараф акун ба воситаи интернет паҳн чӣ гуна таъсирот, яъне ба воситаи се падида ёки феномени калони намоишӣ, визуалӣ, телевизион, масалан видео, дастгоҳҳои видеоӣ ва имрӯз қудрати калон дар дасти интернет аст ва фазои интернетиву маҷозӣ аст. дар ин вазъият акун ба назари шумо чӣ гуна аст ки оё филмҳое ки дар телевизион намоиш метиҳанд оянда дошта метавонанд, филмҳое ки тавассути видео ёки дискҳо фитаҳо оянда дошта метавонанд, ёки филмҳое ки масалан пораҳои филм ё филмномаҳое ки тавассути шабакаҳои иҷтимоӣ фазои маҷозӣ ёки интернетӣ мераванд. ин рақобати сахт акун байни ино шуда истад, махсусан байни телевизион ва байни интернет ва фазои маҷозӣ. акуна доштанаш мушкил аст. мана мо идора дорем дар назди кумитаи радио ва телевизион, назорат мекунад, литсензия метиҳад, назорат мекунад, пеш рӯи ҳамин филмҳоя мегирад, лекин мутаассифона чӣ хеле ки шумо ҳозир гуфтед ба воситаи диску ба кассету дигар видеоҳо ино паҳн мешаванд, хоҳӣ нахоҳӣ паҳн мешаванд, хоҳӣ нахоҳӣ таъсирашон мерасад. барои ҳамин бо тарафи мо филмҳои банавор гирем ки тавонем ҳамун фикру ақидаи ҷавонони худамонро махсусан ҷавононро дигар карда тавонем. барои ҳамин мо зарур аст ки мо ҳам ҳамин филмофария сол то сол равнақ диҳем, пурқувваттар кунем
و مخصوصا فیلم‌های تاریخی در نظر من بسیار امشب بسیار مهم است. در عرفه احیا است. من سال تا سال حکومت پول جدا میکنند، فیلم‌های نغز استحصالش ایستادن، لیکن هستن پرابلم‌هایی که سر روی همین میشن. نرسیدن سناریو پرقوت، نرسیدن متخصصا، همین کم و بیش ما به خلل میرسونند. بعد در این راستا ما کم عقب میمونیم. مسئله پیش گرفتن همین چیزی که شما گفتید که از اون طرف پرقوت‌تر است. اگرچه ما در تلویزیون هم مثلا همین فیلم‌ها مان کنیم نویش دادن، خیلی جوانان اینترنت با می‌دارن توسط اینترنت تماشا میکنن. اکنون یک همچون منقد استاد، همچون کینوشناس و همچون نفری که به همین سمت زیاد تحقیق کردید کار کردید، همین فناوری و تکنولوژیا در برابر مثلا اون هنری کارگردانی و فیلم آفرینی اینا چی تأثیری داشته میتونه؟ مثلا اونی که گفتیم که کمبود یا نبودن تکنیکای فیلمگیری و فیلم برداری و عکاسی و این چیزایی که در مجموع یا که مجموعاً در کمپلکس فیلم ها به کار میروند، اینا از نظر فناوری و تکنولوژی بگیریم، اگر اینا منظوری من همون کینو پروداکشن غربی هست، کینو پرکت غربی است، اینداستری کینوی غربی است که از نظر مثلا فنی و تکنیک خیلی بالا هست. اون فیلم های اکشن میگیره و بالا با ترتیب چیزایی میگیرد که اونا تاثیر سخت‌تر دارن. همونا آیا اگر مثلا دستگاه فناوریشو بلند باشه و دستگاه مثلا مفکوره سازی یا که دستگاه به اصطلاح فیلم آفریشون پایین‌تر باشه، این گرمانی رو از بین نمیبرد یا که این چی روی داده میتواند در این صورت؟ یک ماشین که وای دستگاه پرقوتی که وای دارن و هیچ وقت پس نمیشه. و برعکس سال تا سال تکمیل میدن. مثلا 10 سال پیش وای چه دستگاه داشتن، حاضر چه دارن، یا که 10 سال پیش وای چه فیلمو بنور میگرفتن، حاضر با موضوع فیلمو تماما تغییر دادگی. و برعکس پیش میرود، برعکس کوشش میکنن. یعنی فناوری رو با مفکوره سازی و با معنا سازی یکجا میکنن. یعنی هم از نظر فناوری در سطح بالا، هم از نظر موضوعی. منظور من موضوع محتوای فیلم ها هست که چگونه تاثیر میرسونن. برای در رکلام‌هایی که مثلا شرکت‌های کینو آفرین اما تکنیکی خودشون نشون میدن، ما میبینیم سال تا سال تماما یک تکنیکی که دارن، یک چیزی که عادی‌ترین اما پیش بناور میگفتن با تلشکا میگفتن. تلشکا خاطی اپراتور سوار بود، مثلا یک از تله داده میرفتن. آن به نزدیکی نشون دادن با جای تلشکا یک موتورسیکل بر این ساختگی، خیلی بالون غوص دارد و بالون ملایم، یک از دستای روش شکست، اپراتور در پشتش کاملا خاطی و های میکند. مثلا گیریم یا از سوار یا که آدمان میدوان همین اوست خوشا که بیگون پرابلم رفته استوده است. یا که اپاراتوری که منم دستگاهی که کلان در دستی اپراتور هست، اوز مایده کردگی و صفتش هم بلند است. من هر سال نمیشه دستگاه پیش میروند. تاثیر فناوری یا تکنولوژی کینو آفرین خیلی بالا است. باید از دو طرف هم خیلی چی میکنن، بخاطر که برخورد میکنن، هم از جهت تکنولوژی که شما گفتید تکنولوژی برخورد میکنن، هم با عقیده‌شون، مقصدشون، غایه‌شون. برای یک سالی آخری دیگر است که همین مثلا میلیون دلار صرف میشه در یک پروژه تلویزیون، فیلم آفرینی، مثلا در گالیوود و در اینجا همون شرکت های کینو آفرینی که در امریکا هست که برای یک نواربرداری یک فیلم که 1 سال 2 سال 3 سال طول میکشد، میلیون ها مبلغ $100 صرف میشود. اون آیا برآورده میسازن یا نه؟ یعنی اون بعد نوار گرفتن این مثلا چند میلیون دلار برای یک فیلمی که مثلا 90 دقیقه است و 120 دقیقه است صرف میکنن. منظور شما که هم پول میگردن، پول آیا برگردانده میتونن یا با واسطه مثلا بله هستن اکسپورت فیلم ها و اینا هستن. پرودیوسر گفتن دیگه، پرودیوسر رو پول جدا میکنن برای این یا اون فیلم، بعد میبینن که هم پول گشته میبینه یا نه زیادی. خیلی مثال دیدیم که من هم رژیسور فیلم نازم میگیرد هم پول گردانده میتونن. مثال من فیلم تیتانیک قریب 500 میلیون یا چند میلیون با جدا کردن پرودیوسرها، بالفتی امو کی هم توکلی دادن نه ریسک، یعنی پول گشتن ببینید نه. تیتانیک این پول 5-6 برابر گردوند، 5-6 برابر. اصلا فیلمی که در یک پرمیر من این فیلم دور نریم، فیلم دوستان رستم و سهراب وقتی که پرمیر عمومی اتفاقی کردن اینجا پول بسیار صرف شده که 1 میلیون 2 میلیون صرف شده. اون وقت پرمیر عمومی اتفاقی میگفتن در 15 جمهوری برادری اتفاق سویتی یک بار همه فیلم کینوتئاتر رو میرفت
در یک روز الان پول صرف شدگیش گردوند من می فیلم و سلسله فیلم های شاهنامه همه خیلی فیلم های خارجی مثلا برای فیلمی بعدی تیتانیک ما گفتم بسیار مشهورشون درباره فیلم کلئوپاترا از همه بودجت وزنین ترین هم کلئوپاترا داشت هم دکوراسیونش ببینید بسیار دکوراسیون بدوهیمه قیمت بها هم لباس های قهرمان ها بابا پرودیوسر با گفتی که نه ریسک کرد یعنی که توکلی پول داد که آیا ما همین پول گردانده میتونم یا نه اون وقت 6 میلیون یا 8 میلیون بود اون وقت چند سال پیش این بود لیکن همون کلئوپاترا 10 برابر زیاد فایده آورد این از فیلم وابسته است از فیلم از رژیسور بعد پرودیوسرها هستن که میدونن کدام رژیسور با پول جدا کنم ما همین پول گردانده میگیرم با زیادی میتونم یا اینکه افکار عمومی را هم آموختگی ان که چگونه مثلا بله تشکر استاد که دعوت ما رو پذیرفتید یک صحبت خوبی هم شد سوالایی که ماندن در برنامه‌های بعدی باور داریم که اونا میانی همدر میگذاریم و اون مسائل هایی که ماندن مخصوصا با سینمای ملی ما اختصاص یافتن سر اونا صحبت میکنیم بینندگان ارجمند رسیدیم به پایان برنامه روزگاری خوش و بردوام و ایام بکام